ሻሎም ሻሎም ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋና ክርስቶስ ምስኩልኩም አና ሓውኩም ሰላሕ አዲኔ ሎም ድማ ናይ ዛኣቲና ዘለና ወርሒ ቃል ይኽበኩም ዶንጊና ሰዲናልኩም ተቃል ይቅሬታ ገበሩልና ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ እዚ ክልቃቅ ነይርዎ ብዝተፈላለየ መንገዲ ግን ሕጂ ንለቆለና ማለት እዩ ስለዚ እዚ ወርሒ እዚ ናይ ምንታይ ወርሒ ምዃኑ ክነግረኩም ምክንያቱ ነብስ ወከፍ ኣዋርሕ ቃል እንዳሓዝና ኢና ንኣትወን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ወርሒ 9 ናይ ምንታይ ቃል እዩ praise God ወርሒ 9 ናይ ቃል ኣምላኽ ወርሒ እዩ ወርሒ 9 ናይ ቃል ኣምላኽ ወርሒ እዩ እዚ ማለት ሓለፋ ማንም ግዜ ቃሉ ኣብ ልብናን ኣብ ኣእምሮናን ኣብ አንደበትናን ስፍራ ከም ዝሕዝ እንገብረሉ ወርሒ እዚ ወርሒ እዩ እዚ ወርሒ እዚ ኩልንትናና ኣብ ትሕቲ ናይ ቃሉ ግዝኣት ከም ዝኣቱ ክንገብረሉ ዘለና ወርሒ እዚ ወርሒ እዩ ናይ ቃል ኣምላኽ ወርሒ ክንብል ከለና እንታይ ማለትና እዩ ክንርኢና ድተወሰነ ጥቕስታት ክንብበልኩም መጽሓፍ ቅዱስ ምሳሌ ምዕራፍ 3 ከምዚ ኢሉ ለኻ ጥቕስ ሓደ ወደየ ምንዋሕ መዓልታትን ዓመታት ህይወትን ሰላምን ክውስኸልካ እሞ ንሕገይ ኣይትረሳሕዮ ልብኻውን ንትእዛዛተይ ይሓልዎ ይሲ ንሕገይ ኣይትረሳሕዮ ልብኻውን ንትእዛዛተይ ይሓልዎ ሪዛልት ግን ኣለዎ እንተ ደኣ ቃለይ ኣብ ልብኻ ተሓልዩ እንተ ደኣ ትእዛዛተይ በኣኻ ደይተረሲዑ ኣብ ህይወትካ ምንዋሕ መዓልታትን ሰላምን ከብዝሐልካ ኢሉ which means ኣብ ኩሉ ነገራትኩም ሰላም በዚሕልኩም ማለት ኩሉ ነገራትኩም ብዘገርም መንገዲ ዕቤት ውጽኢት እንዳርኣይኸ ከይጀሚሩሎ ማለት እዩ ዋይ ተተባሃለ ናይ እግዚአብሔር ቃል እንተ ደኣ ኣባኹም ስፍራ ክሕጀሚሩ ኣብ ነገራትኩም ብሰላም ይኽግለጽ ጅምር ናትኩም ዘበለ ነገር ሰላም ክገዝኦ ይጅምር ኣብ ሰላም ዘለዎ ናብራ ክትነብሩ ትጅምሩ ሰላም ኣምላኽ ሻሎም ኣብ ህይወትኩም ክበዝሕ ይጅምር እዚ ሰላም እዚ ድማ ብጥዕና ይግለጽ እዚ ሰላም እዚ ብፕሮስፔሪቲ ብብልጽግና ይግለጽ እዚ ሰላም እዚ ካብ መንፈስኩም ክሳዕ ደጊኹም ክቆጻጸረኩም ይጅምር ኩሉም ብኩሉንሲ ደሓን ክኾነልኩም ይጅምር ማዓስ ቃሉ እንተ ደኣ ኣብ ውሽጥኩም ቦታ ክሕጅምር رأيو مصحف قدس كم زيلو له أب مثالي معرف 4 مثالي معرف 4 خم زيلو له كابتوسي إسرا ودي ناب قالاتي أقلب إذن خادم ما ناب زرباي أدنن ريخم ناب قالاتي أقلب እግዚአብሔር ኣምላኽ ናብ ቃሉ ኣቃልቦ ክንህብ ይጽበየናዩ ንምንታይ ክሳዕ ናብ ቃሉ ብግቡእ ዘየቕለብና ንቃሉ ብግቡእ ክንረኽቦ ይንኽእልን ኢና ክሳዕ ናብ ቃሉ ብግቡእ ዘየቕለብና ቃሉ ብግቡእ ንዓና ክረኽበና ይክእል እዩ ክሳብ ናብ ቃሉ ብግቡእ ዘየቕለብና ናይ ቃሉ ውጽኢት ኣብ ህይወትና ክንሪኦ ኣይንኽእልን ኢና ብዙሓት ሽምድድድ ዳቢልና ኢና ተቃሊና ንሓልፍ ብዙሓት ጥቕስታት ጥራሕ ኢና ንእክብ ግን ምርካብ ነቲ ቃል ከመይ ምዃኑ ግን ኣይንፈልጥን ኢና ኣብ ኣእምሮኻ ብዙሕ ጥቕስታት ክትሕዝ ትኽእል ኢኻ እሱ ግን ኣኻሊ ይኮነን እቲ ሒዝካዮ ዘለኻ ጥቕስስ ረኺብካዮ ዲኻ ይትሕቶ ረኺብካዮ ዲኻ እንታይ ማለት እንድሕር ኢልኩምኒ ንቃል ኣምላኽ ምርካብ ማለት እቲ ዝፈለጥካዮ ፍልጠት ምሳኻ ሓደ ክኸውን ከሎ ማለት እዩ ነዚ መጽሓፍ ቅዱስ ኤፒግኖሲስ ዝብሎ ፍልጠት ይሲ እቲ ዝፈለጥካዮን ንስኻንሳ ሓደ ትኾኑ እቲ ቃልስ ምሳኻ ሓደ ይኸውን እቲ ቃልሲ ህይወትካ ይኸውን ዓለምካ ይኸውን ናብራኻ ይኸውን ስለዚ መጽሓፍ ቅዱስ ወደየ ልብኻ ናብ ቃላተይ የቕልብ ኢየሱስ ጎይታ እዩ ቀፂሉ ከምዚ ኢሉ እዝንኻ ድማ ናብ ዘረባይ ኣድነን شو انتايلو نزرخبن ريخم زغلبه يركب يو نزرخبن هيوتو نبزلو سوقو خاسي فوسي انمو اب قدم عينخا ايترحقن او وشط لبخا ورن لكا قالو اب راسخا يكون كان ترخبو قالو اب لبخا يخاطرخبو قالو ناب لبخا كن بخمي عينت منجدي خاطوتو بخمي عينت منجدي لبخا نتقال كحوزي يخل بخمي عينت منجدي لبخا نتقال ناتو غوبري يخل بخمي عينت منجد اتقال مسوش تخاتوا هيدوسي ابتناي وشط عينتخاس اقدمي خاس دو كميلي بالتقال كقدم عينخا ايتفلي مالتكو جاس مصحف قدوس اقدم عينخون غورو مالت راح يكونن نو كابتم ناي وشط منفساو عينتخا ناي لب عينتسي اتقال املاخ اقدميهم دو كم زبل غبرو كتكيد كتمص كلخا بملؤ اب كلن معالتات هيوتكاس اتقال راح وشط خاس يرايكا يسي
اتقال طرح وشت غير رعيك انت دقا اتقال أبلبخ رخيبكايو كتشيل خنزير له مصحف قدس هيوتي له كابويا تفلفل امه لعلو كلن اللي بخا حلو ويلو بخالا الزراربا قال أملاخ أبلبخ أنت رخيبكايو هيوت كابلب سلا زفلفل هيوت كخلو خم تقال كخون كجمري مخنيات اللي بخا حيزو زلو قال ناي እግዚአብሔር ስለዝኾነ ካባኻ ዝፍልፍል ከዓ ናይ ተቃል ህይወት ይስኸውን ኣብ ተቃል ዘሎ ክብሪ ኣብ ተቃል ዘሎ በረኸት ኣብ ተቃል ዘሎ ዓለም ናትካ ክኸውን ይጅምር እሞ ብኸመይ ዓይነት መንገዲ ኢና እቲ ቃል ክንረኽቦ ንኽእል ሲምፕል ነቲ ቃል ክትረኽቦ ትደሊ እንተ ደኣ ኮንኩም ነቲ ቃል ብምስትንታን ኢኻ ናትካ ትገብሮ ብምስልሳል ኢኻ ናትካ ትገብሮ ቃል ኣምላኽ ደስተንትን ሰብ ቃል ኣምላኽ ደሰላስል ሰብ ነቲ ቃል ብግቡእ ኣብ መንፈሱ ኣይረኽቦን እዩ ነቲ ቃል ብግቡእ ንዓለሙ ከም ዝቆፃፀሮ ኣይገብሮን እዩ ስለዚ ተዛረብቲ ናይ ተቃል ጥራሕ ደኣ ክትኮኑ ኢኹም እምበር ነበርቲ ናይ ተቃል ግን ኣይክትኮኑን ኢኹም ስለዚ እዛ ወርሒ እዚኣ ንቃል ኣምላኽ ብኸመይ ኢኹም ትረኽቦ እንተኢልኩምኒ ክትቁሱን ክትስኡን ክትኮዱን ነቲ ቃል ደጊምኩም ደጋጊምኩም ኣስተንትንዎ ንምስትንታን ቃል ኣምላኽ ጊዜ ፍለዩ ይሲ ጊዜ ፍለዩ ሰለስተ ደረጃ ናይ ምስትንታን ይዘሎ ቀዳማይ ደረጃ ኣፍኩም ዓቢስኩም እቲ ቃል ኣብ ውሽጥኩም ብዘይ ድምፂ ማለት እዩ ምስትንታን ብዘይ ድምፂ ነቲ ቃል ኣብ ኣእምሮኩም ምግልባጥ ብዘይ ድምፂ ነቲ ቃል ኣብ ውሽጥኩም ብስእሊ መልክዕ ምርኣይ ንርእስኩም ኣብኡ ኣእቲኹም ምስኣል ኢማጂኔሽን ምግባር ይሲ ኣብ ውሽጥኩም ማለት እዩ ካልኣይ ለቨል ናይ ተቃል ከተስተንትኑ ምጀመርኩም ስቕ ኢልኩም ክትሓስቦ ምጀመርኩም ተቃል ሓይሊ ስለ ዘለዎ በዓል ክደፍኦኩም እዩ ከዛረበኩም ክጀምር እቲ ካልኣይ ድማ ብታሕቲ መልሓስኩም ቀሲልኩም ምዝራዕ يسي كسيلكم نتقال مدقام دقاقينكم مدقام شعونا بتسالساي درجة حيزكم كخيدي عاويلكم نتقال مقواج ريخم سلازي كتقوجو خلوهم تستنتوني يخم زلهم كسيلكم كتزاربو خلوهم تستنتوني يخم زلهم سقيلكم كتحاسبو خلوهم تستنتوني يخم زلهم مخنياتو أبلبنا زخونا نقر بأندبتنا إنا نتسحف أفنا خزارب كله أبلبنا إيدا تسحف سلازي تقوجو زبلا نقر أبدقاو علمكم أوشتاو علمكم كتسحفي نجمر سلازي كل المعالطات يودكم زور حزي أبزيحكم أستنتنون أبزيحكم قالوا أوجون نغنتاتكم قال أملاخ نقروا نرأسكم قال أملاخ نقروا نا كل نقراتكم قالوا نحسبكم كيلو نتقال سأكدميكم قبروا نا أملاخ يا كدمي جيري يأمو بيماني سلازو خونة أي كنا وطنيلو على أملاخ إذا مالت قال زلو وسبينا أملاخ أكدمي يزقبروا هاليلويا سلازي رأيو مصحف قدس كم زيلو إياسو مصحف إياسو معرف حدا praise God إياسو معرف حدا خمزيلو كاب حموشته ملو عدميخا زكاو مكاسب يلبون مس موسى خمز نبركو مساخا دما كخوني اي حدك كان اي تنتنكان ون إلو اتا نبوتاتهم كهبوم زمحل كلهم مدري نسخان زي كترستي إخامو تصنع تبع كمتي موسى باريا إذا أززكا نخلو حقي نمقبارو كتحلو ترايدا تصنع عزيخا تبع ناب اتخودو كلو مئنتي كقنعكا ناي أملاخ مخرح جسمو أب كلو تخودوس متان قنعكم متان كسلتكم نابت تخونو كله ما انت قنعكا كابو نيمان كونا نتساقا ما يدلقس كافتا أنا زبلكاسي نيمان كونا نتساقا ما يدلقس كمي جيري إمو خافتا أملاخ زبلنس وي نيمان وي نتساقا مكيوت زغل أبوس كمي جيري ختصنع زغل كنقرنا يا أملاخ بعلو نتي أبو التتحفة ما انت تتنكي كاخد قبروسي معلتن ليتن أستنتنو يسي أستنتنو بمستنتاني هيوت كافتقال كم تسرت قبرو بمستنتاني كافتقال نيمان كونا نتساقام ديت واتس سبكت كون تخيل بمستنتان ليتن معلتن أستنتنو إذا مسحف حق زخاب أفكا أي تفلة شعو من قد خاتق النعمو شعو دما كسلتكايو بخالا الزراربا إذا سلستي درجانا مستنتان انت دا أخيتكمو شعو أبزسوقونكمو زبالة كغنعكمي كسلتكمي ككناورنكمي نمنتاي عندبتكمن لبخمن بتقال تقسيو يسي عندبتكمن لبخمن بتقال تقسيو سلازي مصحف قدوس عم مزمور داويت معرف حدا زلاقوم كمزي لقلي سوالو مزمور داويت معرف حدا بمخر رسي عن زي مالالس أمن قد حتى عنك زيكم أمن برملا قصد ما زيك أما تحقيق زي أبي يرد أزف السهنة تحقون ليتن معلتن زمرا مرسبسي بوتيو نسو خمتا فريقا ببجيزي اتهب قوتلاق زي رقف عوسن وحيز ماي اتتخلت أمي خون زقبرو كله يسلطو نسو إلوزولو نمانيو لعليلكم رأيوا نتحق ليتن معلتن زمرا مرسب
እንታይ ማለት እዩ ዝመራምር ሰብ ዘስተንትን ሰብ ንሱ ህይወቱ ከመይ ይመስል ከምታ ኣብ መዝሙር ዳዊት ዘላ ገረብ ቆጽላ ዘይረግፍ ኣገይ ጊዜኡ ፍሬኣ ትህብ ኣብ ወሰኑ ሓይዝ ማይ እተተኸለት ዝገበረቶ ኩሉ ድሰልጣ እዚ ማለት ቃል ኣምላኽ ደስተንትኑ ሰባት ኣብ ኩሉ ዝገብርዎ ኣሳልጦን መቕናዕን ናይ እግዚኣብሔር ምስኦም እዩ እዚ ወርሒ እዚ ኣስተንትኑ ኣውጁ ኣስተንትኑ ኣውጁ እግዚኣብሔር ኣምላኽ ንእምነትኩም ብዘገርም መንገዲ ንላዕሊ ሓፍ ከብሎ ክጅምር እዩ እዚ ወርሒ ናይ ቃል ኣምላኽ ወርሒ እዩ ልዕሊ ማንም ጊዜ ምስ ቃል ኣምላኽ ምሕዝና ጀምሩ ኣምላኽ ሰማይ ከደንቐኩም እዩ ንስኹም ብሉፃትን ክቡራትን ኢኹም ሻሎም